اے ہݨ جناب دے سامݨے ساݙے ملک دے نامور ہستی، شہنشاہ مصائب، پیر و مرشد قبلہ سید الیاس رضا شاہ صاحب خطاب کرن، وی کجھ قابو کر رہے ہیں۔ اڳے وی میں اعلان کر چکا ہاں، پچھلے سال 1,35,000 روپیہ اتھاں مومنین دی طرفوں کٹھا ہویا، جیندے وچ خرچ جیڑھا ہے نا امام بارگاہ تے قسم چا کے آکھیا ڳئے بھئی 2 لکھ روپیہ دا خرچہ آئے تے 1,35,000 جیڑھا ہے نا او انہاں دے کول عوام نے، مومنین نے ݙتے۔ ٻیا جیڑھی نیاز گیٹ تے لکھیندی پئی ہے، او مولا دے ذاکریں جنہیں قبلہ و کعبہ سید الیاس رضا واسطے مومن اور سنی شیعہ رل کے ݙیندے پئن۔ مولا انہاں کوں زیادہ ترقی عطا کرے، مولا انہاں دے رزق وچ برکت عطا کرے۔ ایکوں صحیح کرے زمین۔ مہربانی۔ ہاں، ٹھیک ہے سر، ٹھیک۔ قابو کرو۔ جی، مہربانی۔ اس دے اتے ببلو کوئی شے ݙیو، اے ہلے نہیں۔ التماس دعا۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا ناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وآل محمد وعجل فرج قوم آل محمد. کربلا جانے سے پہلے میں بڑا بیمار تھا۔ کربلا جانے سے پہلے میں بڑا بیمار تھا۔ کربلا جانے سے پہلے میں بڑا بیمار تھا۔ مرض اب تکلیف میں ہے اور مجھے آرام ہے۔ مرض اب تکلیف میں ہے اور مجھے آرام ہے۔ ہک ہور شاعر لکھدا ہے کہ ہے خاک شفا شاہ کی خریدی ہوئی مٹی، ہے خاک شفا شاہ کی خریدی ہوئی مٹی، یہ رکھتی ہے غریبوں کو زمیندار بنا کر۔ جی، ولا پڑھدے ہیں جو سائیں۔ مالک جیں بھائی واسطے چاچو ہوݨاں دعا پئے منگویندے ہن، اوکوں صحت کاملہ عطا فرمائے۔ ہے خاک شفا شاہ کی خریدی ہوئی مٹی، یہ رکھتی ہے غریبوں کو زمیندار بنا کر۔ اڄ دی جیڑھی مجلس ہے، جو میݙی طاقت، حیثیت، صلاحیت ہے، اس دا موضوع ہے کربلا اور نواب کربلا۔ اوہام میں حیات بسر کر رہے تھے لوگ، کاغذ کی کشتیوں پہ تھے اور ڈر رہے تھے لوگ۔ دنیا ہے نقد، نقد پہ جی مر رہے تھے لوگ۔ جنت ہے غیب، غیب پہ شک کر رہے تھے لوگ۔ اور لگتا ہے اس لیے بھی سیدہ کے چین نے کرب و بلا زمیں پہ بنا دی حسین نے۔ کرب و بلا زمیں پہ بنا دی حسین نے۔ اور اس حسین کو کہتے ہو تم رضی اللہ، اس حسین کو کہتے ہو تم رضی اللہ، جو اپنے حر کو علیہ السلام کرتا ہے۔ ہماری موت بھی بنتی ہے باعث مجلس، ہماری موت بھی بنتی ہے باعث مجلس، ہم اپنی موت بھی نذر امام کرتے ہیں۔ ہم اپنی موت بھی نذر امام کرتے ہیں، اور ہم اہل عشق کا رشتہ ہے اس قبیلے سے کہ جہاں کٹے ہوئے سر بھی کلام کرتے ہیں۔ ماشاءاللہ، مجمع کافی ہو ڳئے تے بلکہ آخر تک پورا ہو ڳئے۔ ہک صلوات پڑھو بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أنبيائه ورسله أجمعين۔ صلوات، الصلاة والسلام على أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله۔ صلوات، جو تھے فنا شکار بقا مانگنے لگے۔ کربلا ہی پڑھدا پیاں۔ جو تھے فنا شکار بقا مانگنے لگے، جو لاعلاج تھے وہ دوا مانگنے لگے۔ مہربانی۔ جو لاعلاج تھے وہ دوا مانگنے لگے، اور خون حسین پاک کی تاثیر دیکھیے، کرب و بلا سے لوگ شفا مانگنے لگے۔ ذرا سی خاک میں کل کائنات بھی لایا۔ چونکہ مجمع اکٹھا ہوندا پیا ہے، تاں میں ہک ݙو قطعے پڑھ ݙیواں، سارے اکٹھے ہو ونڄے تاں وت میں قصیدہ پڑھساں۔ ذرا سی خاک میں کل کائنات بھی لایا، دل و نظر میں عطش بھی فرات بھی لایا۔ دل و نظر میں عطش بھی فرات بھی لایا۔ اور جیڑھے خصوصاً زوار ٻیٹھن، اڳلیاں ݙو لائناں انہاں دی نذر ہن۔ دل و نظر میں عطش بھی فرات بھی لایا، اور میرے نصیب پہ حیران ہیں جہاں والے، میں کربلا سے کفن بھی حیات بھی لایا۔ کفن نہیں گھن آیا، زندگی گھن آیا۔ مل کے حیدری۔ اچھا، اے ہݨ جیڑھیاں اڳلیاں ݙو رباعیاں ہن، اے بابا موچ آلا پڑھدا ہئی۔ میں او وی جناب کوں سݨوینداں۔ ہک ماتمی دنیا توں ٹرݨ لڳا ہے، آخری ٹائم ہے، رشتہ دار سارے اکٹھے ہن، تے وت اوں آخری ٹائم کجھ وصیتاں کیتیاں۔ اوں آکھے، غلام فاتح بدر و حنین لکھ دینا، یا سوگوار شاہ مشرقین لکھ دینا، یا سوگوار شاہ مشرقین لکھ دینا۔ اور اگر تمام وصیت نہ میری یاد رہے، میرے کفن پہ فقط یا حسین لکھ دینا۔ مہربانی۔ میرے کفن پہ فقط یا حسین لیکھا تے نہ مجلس لمبی نہ ہو ونڄے، ہک ایندا اڳوں ٻیا جوابی قطعہ ہے، او سݨ گھنو۔ ماتمی دنیا توں ٹر ڳیا۔ قبر تے رشتہ دار اکٹھے، جیویں دنیا داری ہے۔ ارمان شروع ہویا، رشتہ دار قبر تے روندے پئن، تے قبر دے وچوں آواز آئی ہے، فنا کو چھوڑ کے کوئی بقا کی بات کرو۔ فنا کو چھوڑ کے کوئی بقا کی بات کرو۔ حسین پیکرِ صبر و رضا کی بات کرو۔ اور میری مزار پہ جنت کے تذکرے نہ کرو، جو ہو سکے تو کوئی کربلا کی بات کرو۔ جو ہو سکے تو کوئی کربلا کی بات کرو۔ اگر امام حسین بادشاہ دیاں مجلساں بند ہو ونڄن تاں وت کیا ہوسی؟ اے ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا گھر گھر، اچھا، بچھانا چھوڑ دیں، ہم اگر فرشِ عزا، ہم اگر فرشِ عزا گھر گھر بچھانا چھوڑ دیں، آسماں والے زمیں پہ آنا جانا چھوڑ دیں۔ آسماں والے زمیں پہ آنا جانا چھوڑ دیں، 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 آسماں والے زمیں پہ آنا جانا چھوڑ دیں۔ اے زمیں تجھ میں نہ ہو گر سرزمینِ کربلا۔ اے زمیں تجھ میں نہ ہو گر سرزمینِ بھائی توجہ، کربلا۔ میں نتیجہ ݙیساں۔ میں نہ ہو گر سرزمینِ کربلا۔ اے زمیں تجھ میں نہ ہو، اے زمیں تجھ میں نہ ہو گر سرزمینِ کربلا، چاند اور سورج تیرے چکر لگانا چھوڑ دیں، چاند اور سورج تیرے چکر لگانا چھوڑ دیں، چاند اور سورج تیرے چکر لگانا چھوڑ دیں۔ ملنگ، تیری زندگی ہووے۔ میں ݙیہدا پیا ہم، میں ایہو رستہ آیا۔ اے ݙو ݙینہہ میں ݙٹھے، حیدر شاہ آلے توں پیدل ملنگ ٹردا آندا پیا ہئی۔ پیر اچ جتی وی کائنی، امام حسین دا عشق ہے نا۔ اتنے سفر توں، اور جتنے امام حسین دے ماتمی اکٹھے ہن، مالک پنجتن پاک ماتمیاں دی جو دعائیں ہن، مالک مستجاب فرماوے۔ سئیں دے جتھاں جتھاں مداح خوان پڑھدے پئن، ساراں دی نوکری قبول ہووے۔ اور میں تاں کوئی 1% کوشش ہی کݙاں نہیں کیتی۔ میں ݙیہدا پیاں اگر مجلس ذرا کتھائیں لمبی تھی ونڄے، کہیں آستانے تے، تاں میں مضمون ہی چھوڑ ݙیناں۔ تے 5-7 منٹ پہلے چھوڑ ݙیوں جو مومن سارے ذاکراں کوں سݨ گھنن۔ کوئی ساݙی او لائن قطار ہی نہیں بالکل۔ ڈاکٹر اقبال دا ہک شعر ہئی کہ بیاں سرِ شہادت کی، بیاں سرِ شہادت کی اگر تفسیر ہو جائے، مسلمانوں کا قبلہ روضۂ شبیر ہو جائے۔ کیونکہ کوشش ہے بھائی، ممکن ہے کوئی کہیں عزادار دی اکھ اگر اتھاں نہیں وس سڳی، تاں وت او موقع ݙیو، کوئی ٻیا ذاکر جو پڑھدا پئے متاں وت اتھاں رو پوندا ہووے۔ کیونکہ مقصد تاں رووݨ دے نال، بیاں سرِ شہادت کی اگر تفسیر ہو جائے، مسلمانوں کا قبلہ روضۂ شبیر ہو جائے۔ بھائی جان تے جیں مصرع لکھے، اس توں بعد ڈاکٹر اقبال توں ہک قدم اڳاں ودھائے۔ مثلاً کیویں لکھدے، نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا۔ نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا، نشر ہو جائیں۔ بھائی میݙو لکھا ہے۔ تیرے فضائل کربلا۔ نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا، نشر ہو جائیں۔ اچھا۔ اگر تیرے فضائل کربلا، نشر ہو جائیں اگر، نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا، یہ بھی ممکن ہے کہ امتی حج پہ جانا چھوڑ دے۔ یہ بھی ممکن ہے کہ امتی حج پہ جانا چھوڑ دے۔ یہ بھی ممکن ہے کہ امتی حج پہ جانا چھوڑ دے۔ دوبارہ پڑھو، ساراں دی صلاح ہے۔ یک زباں ہو کے نعرۂ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا سائیں۔ حج پہ جانا چھوڑ دے۔ نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا۔ نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا۔ نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا۔ نشر ہو جائیں اگر، نشر ہو جائیں اگر تیرے فضائل کربلا، یہ بھی ممکن ہے کہ امتی حج پہ جانا چھوڑ دے۔ یہ ممکن ہے کہ امتی حج پہ جانا چھوڑ دے۔ یہ بھی ممکن ہے۔ آؤ سائیں، آؤ۔ مہربانی۔ سید زندہ رہے، ہاں ٹھار ݙتے ایمان نال، دل خوش کر ݙتے۔ جنت دی سیر ہو ڳئی ہے۔ میرا ایمان اور عقیدہ ہے۔ اے ہݨ میں اپیل پیا کرنا، سارے مسلمان، کلمہ گو بھائی مسلمان، سنی اور شیعہ، اڳے بھی میں اعلان کر چکا ہاں، 1,35,000 پچھلے سال کٹھا ہویا، جیڑھا امام کورٹ تے لڳے، 2 لکھ دا خرچہ ہوئے۔ تے باقی جیڑھی نیاز ٻاہر لکھیندی پئی ہے، او قبلہ صاحب واسطے لکھیندی پئی ہے، اور جیڑھی بݨسی اور قبلہ صاحب کوں ݙیوݨی ہے۔ تے میں تمام مومنین دی خدمت وچ اپیل کریساں، اڄ بڑھ چڑھ کے حصہ گھنو، مولا دا گھر مکمل ہو ونڄے اور مثالی بݨ ونڄے اے امام کورٹ۔ بھئی غریب لوگ ہن، انہاں نے کیجھا مولا دا گھر تعمیر کرائے۔ تے مستورات دی خدمت وچ اپیل ہے، بی بی مایاں، تساں وی مولا دے نام تے گھر واسطے جو پھرو نیاز کٹھی کر کے جلدی جلدی ݙیوا بھیجو۔ اچھا بھئی، ٻیا اعلان اے ہے جو 5:30 توں 6:30 بجے تک ملک غلام شبیر مہوٹا، ذاکر ملک مہر، کیا اس ناں؟ ہاں۔ مہر اکرم تھند دے کول اے محرم پڑھدا پئے تے بہترین محرم پڑھدا پئے۔ ہاں جی، اے کیونکہ جلدی دی وچ شروع ہو جائے۔ پھر اچھا جی، 3 توں 4 حسن شہری مجلس ہوسی پیر دے۔ ٻیا اعلان اے ہے، گزارش اے ہے، سارے سنی شیعہ بھائی مسلمان، جنہاں جنہاں نے اعلان کراوݨا ہووے اپݨی نیاز دا، او لکھ کے بھیجن، نیاز ہی بھیج ݙیون، میں سرعام اعلان کر ݙیساں، فلاݨے مومن نے اتنی نیاز ݙتی ہے۔ کہیں کوں ناراضگی نہ تھیوے، او انہاں دے سامݨے اعلان کیتا ویسی۔ نہ شغل بݨا، نہ چرچا کر۔ نہ شغل بݨا، نہ چرچا کر۔ حل آپ اعمال دا پرچہ کر۔ اوئے تیکوں مالک رزق ودھیک ݙتے، آ ذکر حسین تے خرچہ کر۔ بسم اللہ۔ اے میں تاں نویں لکھی ہے۔ جی۔ اے نویں لکھی ہے۔ جی ہاں۔ اچھا۔ اڳے کوئی نہ سݨی، میں آکھیا نویں ہے۔ اچھا جی، جی ہاں۔ سئیں دعا ہے، سیداں دی دعا ہے نا، سئیں جیندا ٻدھا میں۔ اچھا، بسم اللہ، بسم اللہ۔ جی ہاں، میرے واسطے دعا منگا ہے، میں بڑی تکلیف وچ آیا ہوں۔ اچھا، بسم اللہ، مولا پنجتن پاک تہاکوں صحت ݙے۔ میں ٻہوں شعراں وچ ماہر ہاں، وچ ݙو ویگناں ڳئن، چھوٹے مرشد اتوارے کنوں بھرتی ہئی، میں نیویں آ سڳا، میں اچھا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ارادہ ہئی نیویں ونڄ سڳا۔ اچھا۔ قصیدہ پڑھوں ہک؟ اچھا بابا، اوہی پڑھ ݙیسوں۔ تے گزارش اے ہے بھئی، نیاز اکٹھی کرݨ آلے اتھاں بندے وی کافی ہن تے وت وی ٹائم لڳ ویندے۔ تساں ایویں کرو، نہیں نہیں، تساں ایہ جتنا پنڈال ہے، سارے جیڑھے پیر ہن مڑھیالے آلے، کہیں ہک کوں کھڑا کرو، ݙوجھے منٹ او پار ہوسی اتھاں۔ انہاں دے تجربے توں فائدہ اٹھاؤ۔ بھئی نیاز ایویں جلدی جلدی اکٹھی کیویں کرݨی ہے۔ ہاں جو اتھاں 10، 12 بنداں کوں ٹائم لڳ ویندے تے او ہکو بندہ 2 منٹ لیندا ہے۔ جی نہیں، میں آکھیا پئے انہاں توں سکھو، انہاں دے تجربے توں فائدہ اٹھاؤ۔ ہاں، میرے خیال اچ نیاز اکٹھی تھی ڳئی ہے۔ موضوع نہ بدلاؤں۔ اوہ ہک قصیدہ میں ہے تاں عوامی جے انداز دا قصیدہ، بہرحال اوندے وچ ہک واقعہ آندا ہے، او واقعہ میکوں بڑا پسند ہے، تاں میں او جناب کوں ہک شعر سݨوائی ونڄاں، گنجائش ہے۔ پراں نال پیگھے دیاں ڈھوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا مل جاندی ہے۔ پراں نال پیگھے دیاں ڈھوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا مل جاندی ہے۔ پراں نال پیگھے دیاں ڈھوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا۔ اچھا۔ مل جاندی ہے۔ عرشاں دے ہوون پئے بھاویں او سزا یافتہ، حسین توں دعا مل جاندی ہے۔ بابا دعا کریسو۔ ہݨ مجلس لمبی ہو ویسی، او تہاݙا قصیدہ میں کل انشاءاللہ پڑھساں، کیونکہ او لمبا قصیدہ وت لیٹ ہو ویسی۔ ہک واقعہ تساں سݨدے ہو نثر دے ذاکراں کولوں، تے اوہو واقعہ میں تہاکوں ڈھال کے مصرعے اچ پیا سݨوینداں۔ ایویں سمجھو بھئی سمندر کوں کوزے اچ بند کرݨ لڳے۔ مثلاً کیویں؟ اے وی سانوں ذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ بولیں بھائی، مل کے، مل کے حیدری۔ سلامت راہویں۔ اے وی سانوں ذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ اے وی سانوں ذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ تیری تے اولاد اللہ لوح تے وی لکھی نہیں، اس نوں نبی کونین فرمایا۔ ایہو جئے ݙکھیاں نوں وی ست پتراں دی شبیر توں عطا مل جاندی۔ مہربانی سائیں۔ مہربانی بابا، مہربانی ملنگ۔ دشمن آکھے کون حسین؟ مزید تعارف کرا۔ تے میں آکھے چاہوے تاں عرشاں توں جوڑے منگواوے چا، سجدہ رسول تے صحابہ دا ودھاوے چا۔ مہربانی بابا، مہربانی حیدری۔ پھر پڑھو بھائی، چاہوے تاں عرشاں توں جوڑے منگواوے چا، سجدہ رسول تے صحابہ دا ودھاوے چا۔ چاہوے تاں عرشاں توں جوڑے منگواوے چا، سجدہ رسول تے صحابہ دا ودھاوے چا۔ دنیا تے کوئی نہیں ثانی ایندے نال دا، عرشاں توں کربل اللہ نوں بلاوے۔ حر وانگوں وکھرے نے اوندے وی نصیب، جیں کوں وی شبیر دی رضا مل جاندی ہے۔ بند کرو۔ تھیا سفر ختم پردیسیاں دا، تے ایویں لکھدے ہن علماء، او ہر ہائی چن دی ݙو ہمراہ بھیݨیں دے تھئی ہئی داخل وچ صحرا، وچ صحرا۔ بسم اللہ، سمجھ کے روویں۔ بسم اللہ بابا۔ بسم اللہ۔ اچھا بابا، ٻہو۔ میں آکھیا تھیا سفر ختم پردیسیاں دا۔ تے ایویں لکھدے ہن علماء، ہو ہائی چن دی ݙو ہمراہ بھیݨیں دے تھئی ہئی داخل وچ صحرا، وچ صحرا۔ بسم اللہ۔ ہک منظر میں پیش کرݨا ہے۔ رووݨ آلے لتھی سفر دی تھکی ہوئی محمل توں، تے گھلی دشت اچ گرم ہوا ہے۔ او آ دید رکی ہک جھولی تے، ونڄے اصغر نہ کملا۔ اچھا بابا، کملا۔ اچھا بابا، بسم اللہ۔ اچھا سائیں۔ لتھی سفر دی تھکی ہوئی محمل توں، تے گھلی ای دشت اچ گرم ہوا ہے۔ ہو آ دید رکی ہک جھولی تے، ونڄے اصغر نہ کملا۔ تیرے پتراں دے شہر ہوون۔ کملا۔ بی بی آہدی ہے، تیکوں ادھ دی قیمت میں ݙیساں، تے میݙا ویر ہݨ دیر نہ کر توں۔ ہو توں کر آغاز مولا دا، میݙے سوہݨے پتر اکبر۔ کیونکہ ہاشمیاں دی پہلی قربانی ہے 10ویں آلے ݙینہہ علی اکبر۔ بی بی پالا ہئی نا، تے بی بی آکھے جیڑھا بھیݨ دا ترکہ حاضر ہے۔ بسم اللہ۔ ہو توں کر آغاز مولا دا، میݙے سوہݨے پتر اکبر۔ اکبر۔ میں عریان پڑھا کنا نہیں، ڈھال کے پڑھدا، لفظ بڑے اوکھے آ ڳئے۔ جے ودھ پئی قیمت میݙی جوڑی توں، لا چادر ݙیساں سر توں۔ او ہک میں محروم سکونت ہوساں تیݙے وسدے ویر شہر۔ بی بی آہدی ہے، میݙی قبر شام بݨنی ہے۔ صدقے۔ بسم اللہ بابا۔ جے ودھ پئی قیمت میݙی جوڑی توں، لا چادر ݙیساں سر توں۔ او ہک میں محروم سکونت ہوساں تیݙے وسدے ویر شہر۔ اچھا بابا جی سید۔ اچھا بسم اللہ۔ او ہک میں محروم سکونت ہوساں تیݙے وسدے ویر۔ جی۔ تیکوں ادھ دی قیمت میں ݙیساں، تے میݙا ویر ہݨ دیر نہ کر توں، ہو توں کر آغاز مولا دا۔ میݙے سوہݨے پتر، پتر اکبر۔ بس بند، ہݨ ولا ولا نہ پڑھ سڳدا، اتوں ٹائم تھوڑا ہے۔ 2 محرم۔ تیݙا ذہن نہ موڑاں۔ 2 محرم، دیگر the time, امام حسین دے گھوڑے دا سنبھ لڳے زمین کربلا تے۔ داخلہ کربلا پڑھداں، لیکن تھوڑا جیہا پس منظر سݨ گھنو۔ کل دی مجلس وچ تساں امام حسین دے ذاکراں توں سݨا ہوسی کہ امام حسین وطن چھوڑا 28 رجب ادھی رات ویلے۔ 3 شعبان کوں علی اکبر دا بابا مکے پہنچے۔ درمیان دے وچ 14 وستیاں آندیاں جیڑھیاں حسین عبور کیتیاں۔ 14 وستیاں حسین بادشاہ گزرن۔ ہݨ موجودہ پیمانہ دے مطابق او سفر کوں ناپا ہنے، پیمائش کیتی ہنے۔ جیڑھا امام حسین سفر کیتے بھیݨیں دے اکٹھے مدینے توں مکے دو، اے بݨے 450 کلومیٹر۔ تے رووݨ آلی کیڑھی ڳالھ ہے؟ دھیاں امام حسین نال ہن، بھیݨیں نال ہن، چھوٹے چھوٹے ٻچے ہی ہن۔ اٹھاں دا سفر آئی ہے 450 کلومیٹر، حسین صرف 6 ݙینہاں اچ عبور کیتا ہے۔ ہݨ آپ وت اندازہ کرائے بھئی کتنی تیزی نال حسین اپݨی منزل دے پاسے ٹرے، کتنی جلدی نال علی اکبر دے بابے دے محمل ٹرے۔ 6 ݙینہاں اچ عبور کیتا ہے۔ اور اے حسین بادشاہ اتھاں مکہ دے وچ رہے۔ مدینے چوں ڈھیر سارے لوگ حسین دو ٹر ڳئے، جنہاں ونڄ کے آکھا، اکبر دا بابا، تساں واپس ول آؤ، اساں تہاݙا ساتھ ݙیسوں، اساں تہاݙے نال ہیں۔ عبداللہ بن عمر تاں اتنا ہی آکھا ہئی کہ ساݙی مجبوری بݨ ڳئی ہے، تساں ساݙے امام ہیوے تے بنو امیہ نال ساݙی رشتہ داری ہے، اساں انہاں کوں چھوڑ نہ سڳدے۔ تاں میݙے امام فرمایا ہئی کہ تساں سارے اپݨیاں رشتہ داریاں نبھاؤ، میݙی اپݨی قسمت۔ تساں اپݨیاں رشتہ داریاں نبھاؤ، میݙی قسمت۔ میں اپݨا سفر ایویں جاری رکھساں، جتھاں میݙے اللہ دا حکم ہوسی، اتھاں میݙے گھوڑے دے قدم رک ویسن۔ ذی الحج دا چن چڑھا، حاجی بابا جی کٹھے تھئے بیت اللہ۔ امام حسین اپݨے لشکر کوں احرام ٻدھائے۔ تے جݙاں آئے کعبہ دے قریب، آواز قدرت آئی، حسین بس کر، تیݙا حج ہو ڳئے، کیونکہ تیݙے 300 قاتل حاجیاں دے لباس اچ کعبہ پہنچ ڳئے۔ حسین جیڑھے دوران طواف تیکوں اتھائیں شہید کر ݙیوݨا چاہندن، تے حسین تیݙی منزل اے کعبہ نئیں، تیݙی منزل تاں او زمین ہے جیڑھی ازل توں تیݙا راہ پئی ݙیہدی ہے۔ او زمین تیݙی منتظر ہے۔ حسین تیں اپݨا مولا بݨاوݨا ہے۔ ٹرݨ لڳے میݙے امام، تے ٹردے ویلے حج کوں عمرے اچ بدلا نے، تے ٹردے ویلے میݙے امام کعبہ نال ہک ڳالھ کیتی کہ توں خالق دا گھر ہیں، متبرک جاہ ہیں، تیکوں ݙو نبیاں تعمیر کیتا ہے۔ تے ٹردے ویلے امام فرمائے کہ میݙے حق اچ دعا کریں، میں اپݨا ہک وکھرا مولا بݨاوݨ پیا وینداں۔ امام فرمائے، فرق اے ہے، تیݙا طواف حاجی کریندن، جیڑھا کعبہ میں پیا بݨینداں، اوندا طواف 1.25 لکھ نبی آ کریسن۔ ہر شب جمعہ میݙا نانا نبیاں کوں نال لا کے بسم اللہ کراں، بسم اللہ کراں، نبیاں کوں نال لا کے آسی جو حسین تیݙا شکریہ، تیں ساݙی محنت بچائی ہے۔ ملائک اوندا طواف کریسن۔ امام ٹر پئن۔ اتھوں ٹرن تے یا 50، 55، اتنا سفر لکھدن، کلومیٹر امام حسین کر ڳئے ہن مکے دے وچوں۔ راہ دے اتے ہک قاصد ملا، جئیں آ کے خبر ݙتی جو کوفے نہ آویں، وکیل کس ڳئے۔ وکیل بسم اللہ کراں۔ بھیݨیں کوں نال لا کے کوفے نہ آویں جو وکیل مارا ڳئی۔ کوفے دے لوک بدل ڳئے۔ منزل واقصہ تے آ کے امام حسین ݙٹھے محرم دا چن۔ تساں تے اساں تے اے چن وطناں تے ݙٹھا ہے۔ امام حسین دیاں بھیݨیں جنگلاں اچ ݙٹھا ہے۔ اتھاں ہک پراݨا بند میں لکھا ہئی، میں آکھیا چلو تحت اللفظ اچ مومناں کوں سݨویساں۔ پراݨے ذاکر پڑھدے ہن، آ چڑھئی چن محرم دا، ݙٹھی سفر اچ آل عبا ہے۔ ایں چن کوں ݙیکھ کے چر توݨی رہ روندے بھیݨ بھرا ہے۔ اے آخری چن ہے میݙی زندگی دا، کڑا آکھے چن دکھیا ہے۔ ایں چن دے وچ میں کس ویساں، توں ہوسیں ٻاجھ ردا ہے۔ میݙے ڳل تے خنجر چل ویسی، تیݙی چادر لہہ ویسی۔ بسم اللہ کرم۔ بسم اللہ، بسم اللہ کرم۔ جی کراں، جی کراں۔ ایں چن دے وچ میں کس ویساں، توں ہوسیں ٻاجھ ردا ہے۔ اے وی پراݨے ذاکر پڑھدے ہن کہ امام حسین محرم دا چن ݙٹھا ہے تے منہ اچوں نکلا، انا للہ و انا الیہ راجعون۔ محرم دا چن چڑھ پیا ہے۔ میݙے جی، اچھا بابا، ولا پڑھداں۔ آ چڑھئی چن محرم دا، ݙٹھی سفر اچ آل عبا ہے۔ ایں چن کوں ݙیکھ کے چر توڑی رہ روندے بھیݨ بھرا ہے۔ اے آخری چن ہے میݙی زندگی دا، کڑا آہدے چن دکھیا ہے۔ ایں چن دے وچ میں کس ویساں، توں ہوسیں ٻاجھ ردا ہے۔ کیونکہ مصائب دی جیڑھی منزل ہے، لمبی ہے، بڑے تحمل نال تے حوصلے نال سݨدے آسو۔ امام حسین ݙٹھے چن کوں، اتھاں پراݨے ذاکر پڑھدے ہن، میݙے امام چن نال کجھ ڳلاں کیتیاں۔ محرم دا چن چڑھ پیا ہے۔ میݙے امام فرمائے، توں آسمان دا چن ہے، میں بتول دا چن ہاں۔ تیݙے نال ہی تارن، میݙے نال ہی تارن۔ امام فرمائے، جیویں تیݙے نال تاراں دے وچوں کوئی وݙا تارا ہے تے کوئی چھوٹا تارا ہے، ایویں میݙے نال کوئی 32 سالاں دا تارا ہے، کوئی 18 سالاں دا تارا ہے، کوئی 13 سالاں دا تارا ہے۔ بزرگ سمجھائے تے امام فرمائے، کوئی فجر دا تارا ہے۔ اے فجر دا تارا بزرگ تاں سمجھسن، جیڑھا تھوڑی دیر واسطے چڑھدے تے وت لہہ ویندے۔ قدیمی ذاکر، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کوئی 13 سالاں دا تارا ہے تے امام فرمائے کوئی فجر دا تارا ہے، جیڑھا تھوڑی دیر واسطے چڑھدا ہے تے وت لہہ ویندا ہے۔ چن وچوں آواز آئی ہے، بتول دا پتر حکم کر۔ میݙے امام فرمائے، جیویں اڄ چڑھا کھڑا ہے نا، ݙاہویں تک بے شک چڑھدا رہویں۔ تے جݙاں ݙاہویں آلا ݙینہہ گزر ونڄے نا، تے اتوں آوݨی ہے 11 دی رات۔ وت تیݙی منت پیا کرینداں، اپݨا منہ لکاویں چا جو پردے داراں دے سراں تے چادراں کوئی نہ ہوسن۔ جو پردے داراں دے سراں تے چادراں کوئی نہ ہوسن۔ میں قربان تھی ونڄاں۔ ہݨ جنہاں کوں میݙے پہلے لفظ یاد ہن، بسم اللہ کراں۔ امام فرمائے، جݙاں ݙاہویں دا ݙینہہ گزرے تے اتے رات آوݨی نا، شام غریباں دی رات، اس رات اپݨا منہ لکاویں چا جو میݙیاں بھیݨیں دیاں چادراں لٹیاں ویسن۔ بڑی اوکھی رات ہے شام غریباں دی۔ تاں جنہاں کوں ہݨ میݙے پہلے لفظ یاد نہیں ہئی، پچھوں کجھ تمہید دے لفظ ہن۔ میں جتھوں ڳل شروع کیتی ہئی کہ 2 محرم دیگر the time, Imam Hussain دے گھوڑے دا سنبھ لڳا زمین کربلا تے۔ جتنے پیر بابا راوی ہن، بھائی جان، سارے لکھدن کہ امام حسین گھوڑے کوں روکا کوئی نہیں۔ ٹردے ہوئے امام حسین دے گھوڑے دے قدم رک ڳئے۔ تاں امام حسین جناب عباس کوں آکھے، غازی، گھوڑا ٻیا گھن آ۔ حیوان ہئی، سفر ٻہوں لمبا ہئی، متاں تھک ڳیا ہووے۔ جناب عباس ہور گھوڑا گھن آئن تاں ݙوجھے گھوڑے قدم نہیں چایا۔ میر انیس اپݨے کلام وچ لکھے کہ چھ گھوڑے بدلے دوش نبی کے سوار نے، پر قدم نہ اٹھایا ہر اک راہوار نے۔ چھ دے چھ گھوڑے رک ڳئے۔ میݙے امام اوں پاسے ݙٹھے جتھاں علی اکبر کھڑا ہئی۔ میݙے امام فرمایا، اکبر، پھوپھیاں تے محمل ٻہا، تیݙے پیو دی منزل مک ڳئی ہے۔ صدقے، صدقے، بسم اللہ۔ جی کراں بابا۔ پھوپھیاں تے محمل ٻہا۔ پھوپھی۔ جی کراں بابا، بسم اللہ کراں، ولا آدم۔ امام فرمائے، پھوپھیاں تے محمل اتھائیں ٻہا، اکبر تیݙے پیو دی منزل مک ڳئی ہے۔ زمین کربلا ٻولی ہے، بسم اللہ ہر دم آویں۔ میں تاں صدیاں توں منتظر ہائم۔ صدیاں توں اتھاں آبادی نہیں ہوئی، بنجر ہاں، ویران ہاں۔ نبی ڈھیر گزرن۔ تے سارے نبیاں اتھاں تکلیفاں ݙٹھین۔ چٹے ݙینہہ کوں آندے لوگ ݙردن۔ توں کائنات دا کوئی وکھرا دلیر ہیں، اکلھا نہیں، دھیاں ہی تیݙے نال ہن تے درمیان وچ لڳا ہے۔ میݙے امام فرمائے، جیڑھے پہلے آئے ہن او نبی ہن، میں امام ہاں۔ میݙے نال میݙیاں بھیݨیں ہن جنہاں میݙا مشن پورا کرݨا ہے، جنہاں بازاریں درباریں ونڄݨا ہے۔ میں صدقے تھیواں، زمین ٻولی ہے، میں تاں صدیاں توں منتظر ہاں۔ اتھاں بدل ہوندن مگر بارش نہیں ہوندی۔ حسین، اتھوں سارے نبی گزرن تے میں نبیاں کوں آہدی رہی ہاں، میݙا علاج کرو۔ میکوں ہر نبی اسے تسلی اچ رکھے۔ نبی آہدے ہن، تیݙے اتے خرچہ ڈھیر تھیندا ہے، ساݙے کول سامان کونی، جئیں تیکوں آباد کرݨا ہے، او آخری نبی دی دھی دا پتر ہے۔ اتنا خرچہ صرف حسین کر سڳدا ہے جتنا تیݙے اتے ہوندا ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ساݙے کول، بسم اللہ کراں بابا، اتنا خرچہ صرف حسین کر سڳدا ہے، ساݙے کول خرچہ کوئی نہیں۔ میݙے امام فرمائے، میں تیݙا علاج کریساں، میں حسین ہاں۔ آہدی، اکبر دا بابا، اڄ تک اتھاں بارش نہیں تھئی۔ میݙے امام فرمائے، جیڑھی تیرے پاݨی دی کمی رہ ڳئی ہے نا، توں نہ گھبرا، قیامت تک او میݙے رووݨ آلیاں دے ہنجوں نال پوری تھیسی۔ ہݨ میں تیکوں معلیٰ بݨیساں، تیݙی مٹی زائرین دا سجدہ گاہ بݨسی، ملائک تیݙا طواف کریسن۔ ایویں ڳلاں پئیاں ہوندیاں ہن۔ محمل دے وچوں ہک بی بی سݙ مارے، اکبر، تیݙا بابا کہیں دے نال الیندا پئے؟ سید آہدے، عالیہ بھیݨ ہے، زمین بیمار ہے۔ پہلے تے ہک بیمار ساݙے نال ہے، نانے دا دین، خرچہ تاں ہکو تھیسی۔ جے آکھیں تاں ایندا علاج ہی کروں چا۔ بی بی آہدی، حسین، میں تاں تیکوں آہدی کھڑی ہاں، جے حکم ݙیویں تاں میں لاہندی ہاں۔ سید آہدے، سوچ کے لاہویں، ایں ٹائم تیکوں لہاوݨ آلے ڈھیر کھڑن۔ جیڑھلے چڑھنا پوسی آ تاں ہک اکلی ہوسیں۔ صدقے، صدقے، صدقے۔ جیڑھلے چڑھنا ہی تاں اکلی ہوسیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بی بی آہدی، حسین، میں تاں آہدی ہاں، میں لاہندی ہاں۔ میݙے امام فرمائے، عباس، اتھائیں قناتاں لا۔ عزادارو، قناتاں لڳ ڳئین، تہاکوں ݙساں جو نگری کربلا تے بتول دی دھی دا پہلا قدم آیا کیویں ہے؟ محمل ٻہہ ڳئے، جناب حسین زانو ودھایا ہے، جناب عباس بھیݨ کوں آسرا ݙتا ہے، جناب علی اکبر نعلین جوڑی ہے، عون محمد تے جناب امیر قاسم پردے بݨائے۔ سارے آکھو بتول دی دھی جݙاں لتھی ہے، زانو حسین دا ہئی۔ بی بی تیکوں آسرا عباس ݙتا ہے، نعلین علی اکبر جوڑی ہے، عون محمد تے قاسم کربلا پردے بݨیندے رہن۔ بی بی ساکوں ݙس سڳدی ہے جݙاں چڑھی ہے کوئی چڑھاوݨ والا ہی ہاوی؟ صدقے، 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 بسم اللہ۔ رو گھن، رو گھن، رو گھن۔ جݙاں چڑھی ہے کوئی چڑھاوݨ والا ہی ہاوی یا اکلی چڑھدی رہی ہے؟ بتول دی دھی دے خیمے لڳ ڳئے۔ ہاشمی لہہ پئے۔ میݙے امام فرمایا، اور ہک روایت چھوڑی ویندے، میں اوہی پڑھی ونڄاں۔ راوی لکھدن، 2 محرم کوں ݙو وار نگری کربلا وچوں خون نکلے۔ پہلی وار جݙاں میݙے مولا دے صحابی خیمہ واسطے قلعے لاوݨ لڳے، آہدن اکبر دا بابا سمجھ نہیں آندی، جئیں جاہ تے قلعہ لیندے ہیں وچوں خون دا فوارہ نکلدا ہے۔ میݙے امام فرمائے، تھوڑے ݙینہہ ہن، اڄ 2 محرم ہے، 10ویں کوں راز کھلسن۔ ہک ٻیا صحابی آ کھڑے، آہدے مولا جئیں شاخ کوں تروڑیندے ہیں تاں جتنے درخت ہن وچوں خون نکلدا ہے۔ امام فرمائے، اے راز ہی کھل ویسی۔ ہک روایت ہے جناب عباس دی بھیݨ توں، جݙاں خیمے لڳ ڳئے نے لاہور والی ملکہ، امام حسین جݙاں بھیݨ دے خیمے آئے تاں بی بی the چادر ڈھلی ہوئی ہے۔ خیمہ لڳ ڳیا، مٹی تے ٻہہ کے سیݨ روندی ٻیٹھی ہے۔ میݙے امام فرمائے، کیوں روندی؟ بی بی آہدی، حسین اللہ ڄاݨے وجہ کیا ہے؟ ہوا ہی کوئی نہیں، وجہ ہی نہیں نظردی، میں کئی وار جھوڑی ہے، میݙے سر توں چادر ڈھل ویندی ہے۔ بی بی آہدی، اللہ ڄاݨے وجہ کیا ہے؟ دریا دیاں لہریں جو اماں دے ویݨ پئے آندن، فرات دے پاݨی دے وچوں میکوں غازی دے خون دی خوشبو پئی آندی ہے۔ حسین، اے کوئی ظلم دی نگری ہے، اتھاں ڈیرے نہ لا، میݙیاں بھیݨیں دا حال ہے۔ حسین، اے کوئی ظلم بھری نگری ہے، اتھاں ڈیرے نہ لا۔ میݙے امام تسلیاں ݙتیاں بھیݨیں کوں، خیمے توں ٻاہر ہن، قریب لاواں۔ سݙ مارا ہینے، عباس! جی سردار۔ اے سامݨے وستی ݙٹھی ہئی؟ اے بنی اسد دے لوگ ہن، انہاں کوں سݙ کے گھن آ، اے انہاں دی زمین ہے، میں انہاں کول مل گھناں۔ آہدے، اکبر دا بابا، اے تاں بنجر زمین ہے، ایندی چوکھی قیمت ہوسی۔ میݙے امام فرمایا، اڄ ایندی قیمت کوئی نہیں، کل کوں اس ملا بݨ ونڄݨا ہے۔ ہݨ سارے اکثر زمیندار لوگ ٻیٹھے ہن۔ میݙے امام فرمایا، کل کوں متاں کوئی انہاں دیاں نسلاں چ اٹھی کے کوئی اعتراض چا کرے کہ پرے دے مسافر آ کے آباد چا کیتی ہے۔ میں انہاں کول زمین مل گھناں۔ اساں مل گھدی ہوئی ہوسی تاں وت انہاں دے بزرگ اپݨی آوݨ آلیاں نسلاں کوں ݙسیسن، اے زمین پہلے بنجر ہئی، جئیں آباد کیتی ہئی، اوندا خون لڳا ہئی۔ پچھے قیمت ورت، بسم اللہ کراں۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ اوندا خون لڳا ہئی۔ اوندا خون لڳا تاں ہئی تاں اے قیمت ور بݨی ہئی، اے مولا بݨی ہئی۔ جناب عباس ٹر پئن۔ ہک روایت ہور، ݙوجھا سݙ میݙے امام مارے جناب علی اکبر دے ناں۔ اکبر! جی بابا۔ او سامݨے ݙو ٹٻے چھوڑ کے ہک دستہ فوج دا ݙٹھئی؟ جی بابا۔ سید آہدے، تیݙا چاچا حر اے، اے تیݙے پیو دا راہ ودا رکیندا ہے۔ اوکوں سݙ کے گھن آ، اوکوں آکھ، بابا پیا آہدے، پرے نہ کھڑ، میݙے نیڑے آ جو میݙی منزل مک ڳئی ہے۔ میں اپݨی منزل تے پہنچ ڳیا۔ آہدے، بابا، او تاں دشمن دا جرنیل ہے، حر کوں سݙیندے ہو؟ بابا، کیوں ٻلویندے ہو؟ سید آہدے، جاگیر مل گھناں، اوکوں گواہ لکھینداں۔ ہک سطر ہور پڑھاں چا، درجات بلند ہوون، بابا صابر پڑھدا ہے۔ آہدے، بابا، حر کوں پئے سݙویندے ہو؟ سید آہدے، صرف گواہ نہ لکھیندا۔ اگر تیݙا چاچا حر آکھسی تاں اس زمین اچ میں تھوڑا جیہا اوندا حصہ ہی رکھساں۔ حر دا حصہ، بسم اللہ کراں۔ حر دا حصہ وی رکھساں۔ جناب عباس ٹر پئن۔ بنی اسد دے لوگاں پہلی وار ݙٹھے قمر بنی ہاشم، ہاشمیاں دا چن، اتنا سوہݨا جوان۔ لوگ گھراں چوں نکلدے ودن تے ہک ٻئے کوں اطلاع ودے ݙیندن، ساݙی وستی اچ کوئی سردار آیا ودا ہے۔ جناب عباس فرمائے، میکوں اے ݙسو، اے نہر علقمہ دے لمے پاسے جیڑھی 12 مربع میل بنجر زمین ہے، اوندے مالک کتھن؟ انہاں دے مالکاں کوں ملݨا ہے۔ او سارے آ ڳئن۔ انہاں آکھیا، سردار ہے۔ جناب عباس دے کول آئن، سردار حکم۔ سید آہدے، میں نہیں سݙا، تہاکوں میݙا سردار سݙیندا ہے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، جیندا نوکر اتنا سوہݨا ہے، اللہ ڄاݨے سردار کون ہے۔ سردار بتول دا پتر۔ جݙاں پتہ لڳا ہنے علی اکبر دا بابا آ ڳئے، لوگ بھڄ پئن، بابا نالین ہی نہیں پائیاں، ٻچے وکھرے بھڄدن، بزرگ تیز ودے ٹردن۔ جواناں دے سراں تے عمامے ہی کوئی نہیں، لوگاں کوں عمامے دا ہوش ہی بھل ڳیا ہے۔ حسین دے قدماں تے آ کے جھڑن، کوئی پیر چمدا ہے، کوئی ہتھ چمدا ہے، کوئی قدماں تے بوسے ݙیندا ہے۔ اکبر دا بابا، تہاݙی کریمی ہے، ناسے آ سڳدے۔ ٻہوں لمبا سفر ہے مدینہ، تساں آپ زیارت کرائیے۔ ہک اڳلا لفظ آکھاں چا، میݙے امام جݙاں لوگاں دا شوق ݙٹھے، سید آہدے، اگر تساں میݙے آوݨ تے اتنے خوش ہو، بنی اسد دے لوگو، جے تہاݙی صلاح ہووے تاں میں محشر تائیں اتھائیں ٹک ای تہاݙے کول پوناں۔ آہدن، بسم اللہ ہر دم راہویں۔ سید آہدے، اگر تساں راہندے ہو نا جو میں اتھائیں محشر تک تہاݙے کول ٹکاں، وت میݙے راہوݨ دی ہک شرط ہے، میکوں اے ݙساؤ، اے جیڑھی 12 مربع میل بنجر زمین ہے، اے تہاݙے کیڑھے کم دی ہے؟ آہدن، اکبر دا بابا، اے ساݙے کہیں کم دی نہیں۔ اے تاں بنجر ہے، ویران ہے، ݙراکلا جنگل ہے، لوگ آندے ہی نہیں اتھاں۔ میݙے امام فرمایا، اگر تساں چاہندے ہو نا جو میں اتھے راہواں، اے زمین میکوں قیمت نال ݙیو۔ ہتھ جوڑ کے آہدن، اکبر دا بابا، اے زمین تہاݙے راہوݨ دے قابل نہیں۔ سید آہدے، کیوں نہیں؟ آہدن، ہر نبی اتھاں تکلیفاں ݙٹھین، ہر نبی اتھوں روندا ہویا ٹرے، او سامݨے والا ٹٻہ جتھوں ابراہیم روندا ٹرا ہئی۔ میݙے امام فرمایا، میں ایہا جاگیر مل گھنساں۔ ہک بنی اسد دا بزرگ اڳاں ودھے، آہدے، اکبر دا بابا، انہاں تہاکوں ڳل نہیں ݙسی۔ میں تہاکوں ہک ڳل ݙساواں، جݙیں شب جمعہ ہوندی ہے، ادھ رات دے ٹائم ہے، جیڑھی جھکی جائے، اتھاں کوئی بی بی روندی ہے، جیڑھی ویݨ کر کے آہدی ہے، ہائے او میݙا تسا ٻچڑا، ہائے او میݙا مسافر ٻچڑا، ساݙیاں دیواراں ہل ویندین، اساں وستی چھوڑ ݙیندے ہیں۔ بی بی نظردی نہیں، مگر ویݨ سݨیندن۔ اے کوئی ظلم بھری نگری ہے، بھیݨیں تیݙے نال ہن، اتھاں ڈیرے نہ لا۔ آؤ بھائی، بس ہݨ وقت زیادہ اجازت نہیں ݙیندا۔ میݙے حصے دا، جی محمد علی بھائی۔ اچھا، بسم اللہ، بسم اللہ کراں۔ بھلا پڑھاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، اتھاں ڈیرے نہ لا۔ اے کوئی ݙراکلا جنگل ہے، ادھ رات دے ٹائم اتھاں کوئی بی بی روندی ہے، جیڑھی ویݨ کر کے آہدی، کتھاں کتھاں روواں، او میݙا تسا ٻچڑا۔ میݙے امام فرمایا، نہیں، جاگیر میں ایہا مل گھنساں، ایندی قیمت مقرر کرو۔ آہدن، اکبر دا بابا، ایندی کیا قیمت ہو سڳدی ہے؟ امام فرمائے، ہݨ بزرگ سمجھسن، ہک لفظ ٻیا اضافی پڑھی وینا۔ میݙے امام فرمائے، اے زمین جیڑھی حالت اچ پئی ہے، اسے حالت اچ ایندی قیمت کتنی ہے؟ آہدن، مولا، زیادہ توں زیادہ 10,000۔ امام فرمائے، تے اگر اسے زمین دے وچ باغ لڳ ونڄے، وت قیمت کتنی؟ آہدن، اکبر دا بابا، وت 20,000 دی ہے۔ میݙے امام فرمائے، تے اگر اوہو باغ پھل تے پہنچ ونڄے؟ آہدن، اکبر دا بابا، وت کوئی بادشاہ گھن سڳدا ہے، وت ایندی قیمت ڈھیر ہے۔ امام فرمائے، ݙساؤ وت؟ آہدن، ایندی قیمت ہے 30,000 دینار۔ میݙے امام فرمائے، میں تہاکوں ایں جاگیر دی قیمت 60,000 دینار ݙینداں۔ آہدن، اکبر دا بابا، اے قیمت ڈھیر ہے۔ میݙے امام فرمائے، غازی حر کوں سݙو، بیع نامہ لکھو، میں جاگیر مل گھناں، ساݙے خزانے چ رقم کتنی ہے؟ آہدے، مولا، ساݙے خزانے چ 30,000 دینار بچ ڳئے۔ امام جݙاں 30,000 دینار دا نامہ راوی لکھدن، حسین روندا ہویا بھیݨ دے خیمے آئے۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھے، تلیاں ٹیک کے اٹھیے، کݙاہیں نہ روویں، کیوں رونا ہے؟ سید آہدے، بنی اسد دے لوگ آ ڳئے، جاگیر مل پیا گھندا، میݙے کول 30,000 دینار ہے۔ توں جو ادھ دی بھئیوال ہیں۔ بی بی آہدی ہے، نہ گھبرا، ادھ توں ݙے، ادھ میں ݙیندی ہاں۔ میں صدقے تھی پواں۔ 30,000 دینار حسین اپݨے کول چائن، 30,000 دینار بھیݨ کول چا کے بنی اسد دے لوگاں دے سامݨے رکھن۔ بنی اسد دے لوگ بیع نامہ پئے لکھدن، کیندے نامے لکھݨے؟ سید آہدے، ہک منٹ رک ونڄو، میکوں بھئیوال نال صلاح کرݨ ݙیو۔ ہݨ حسین ݙوجھی وار بھیݨ دے خیمے ہن، بھیݨ روندا ݙٹھے، کیوں روندا ہے؟ سید آہدے، توں جو ادھ دی بھئیوال ہے، جاگیر مل گھدی ہم، بیع نامہ لکھیندا پئے۔ میکوں ݙسا، بیع نامہ تیݙے عون دے محمد لکھا، بسم اللہ، عون دے ناویں لکھاواں یا محمد دے ناویں؟ بی بی آہدی ہے، میݙا عون ہی نوکر ہے، میݙا محمد ہی نوکر ہے۔ اگر بھیݨ دی صلاح پچھدا ہے تاں بیع نامہ اکبر دے ناویں لکھوا، جیکوں گرم ہوا نائم لڳݨ ݙیندی، جیڑھا تیݙا تے میݙا سانجھا پتر۔ بیع نامہ لکھا ڳیا، آکھو تاں کجھ وصیتاں سݨواواں چا۔ اتھاں آخر تے میݙے امام بنی اسد دے لوگاں دے سامݨے کجھ وصیتاں کیتیاں۔ سید آہدا ہے، سید آہدا ہے، ہائیں چاندنی دے مہمان، ایہا منت چا، ہائیں چاندنی دے مہمان، چا اساں بے وارث پردیسی ہاں، تساں لاشے دفن کر رہے۔ اللہ واسطے بیان سݨو۔ بسم اللہ کراں۔ رنے میݙا امام تے رو کے آہدے، میݙا نانا تاں گھن دھی اجڑی کوں نال آسی، میݙا نانا تاں گھن دھی اجڑی کوں نال آسی، بے کفن نہ ݙیکھے ماں میکوں، میݙی لاش کوں کفن پوائے چا، بے کفن نہ ݙیکھے۔ ہر بھائی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ول پڑھدا، میݙا نانا گھن دھی اجڑی کوں نال آسی، میݙا نانا گھن دھی اجڑی کوں نال آسی، بے کفن نہ ݙیکھے ماں میکوں، میݙی لاش کوں کفن پوائے۔ بسم اللہ، رنا میݙا امام تے اڳلی وصیت کیتی ہے، جنہاں رات وی